أزول فلاون بالقسم كمال إتيديون كاتريام أني بسيكولوجي أن يونيفرسيتي دو تمدا. بون كيني توثا يلا مارشي عداني فايفري. بون جيتي دون لير دي لا مارش ني راهي عدا داك القرن كنا عدا دابعودي وكنا نهضر حضارة. جي افرونتي افيك دي بوليسي وثاني دسو ناث افيك مطرك زي ذا 10 سن زيني وفا دي ماني و دي لوبيتال طفاين شوك يعني فريمون. ديج داير ديجا قلي داير ديجا قلي سويفي قلي اون تريتمون بسيكاتريك. جامري بيان ان شاء الله الدواء ناث الدواء لي ضروينا الدواء الحقينو وان شاء الله ان شاء الله الخير كان ديالي. يا في ابي بيري بون وي ديك دي فان لنا كن لي زون في رودي تحنا شي سن انا 13 كيلو دوزان وكدي دوزان هذاك المطراك دي كوت بي بردو فيه بردو فيه D'ailleurs, j'ai laissé 5 dos. Il a perdu. Kamel, t'as pas raconté ça. Kamel, ce que c'est qu'un chou qui est tu peux rien lui. En plus de ça, ce qui est né, sur le. Moi, le grec, ni le. Comme là, qui n'est qu'un carreau, si je suis là, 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 c'est la salle d'enseignement, fournit même la sécurité. لحقاد مم ينثي وكنا ضل هذه البيس ظفرني يد فادي ماني وذ جذرال وزرارك وزرار مم بانس سنة لحو للشوك يروح ذي الشوك يروح يمم سكدو با سكدو يدي يروح يعني غريمو شو يروح يروح يبي سي ميكرو بورتابلين سواك الكارطب. Vous comprenez? Oui, oui, Karim. Très bien. Donc, au moment où il. Parce que là, je suis comme ça, je À Kamalas, je vais te dire pas, mais c'est pas si bien, au moment où. Au moment où on vous a frappé par la suite. C'est là où les deux là, ni de. وثاني دو تفاصو ثاني دبر يا ربي دبر يا لو كان ما ربلهم الشرب لا فريمون جو مسوي توشي فريمون. دونك بار لا سويت فوز ايتي ترونسفيري على لوبيتال. اه ولا لا همل اه هو همل همل بابا اللي راح في الليل جابو همل ثما لي تروماتيزا خلاص من بعد لا بورتا بيت سوني. الو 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 ولكن الى كي يكمل كي يبان بك اصلا شي كي هو قلق لي اي تسلو قلق لي حصل غي تسلو بعد كي تقول لا هذيك تفاقونو كيلو روح على جونس نساق التلفزيون وفاس ميكال الحالة باش باش نسال شي كي هو قلق جو كنتو لنا الدولار اخر ماك تحكو هو القميص البريكاني شتا نسقرصوني الحصول يحيك 100 فرس يقول حيك واحد اخر من بعد خمي فلي مانيش بعد اخر هاي ساعه واك خو با اس كان الصباح با با كان ديسبونسير يوالي شو كا خمي على واخا كي لي كان شي لي خلوك يعني صوت يعني صلي بار بريز يعني كل اخا با كا كان ديسبونسير زمانين با شالين بورج من هي باش بورج من ساعه صلاه لي كوباويس هاك زمانين شالين غادي يجيو زوك يطلب تيجيو خي ما عندنا ميساج نقول ما توقفش يبني يبيوك هنا يبدا كذا 20 يوم كنت تذاك جوج ساعات نص لارا ديون سكاني قال الحاله ومن بعد تم فاش تقدر على دوخان اش كاين صلاح داينا كيف كيف راه كيدير يقول لك ني اللي شوكا الحصول ولا رب خير ومن بعد سم ديت يبي شوي مانيس يروح سم يفضل فوالا يصح حتى ديك لابوليس تيليوز سوني مزوره خدمه كان سي ماجين كاين ثاني تاع لا سيكوريتي اللي تاع سان خمني البومبا بالك تطرد لا باتري بورطابل يبي يضرب باتري بورطابل يبقى باغ تطرد اقي زلت اليوم ممكن لكن بعد اول شيء اللي كيروح الكوان الكوميسار يروح ديك راه صح اول شيء اللي كيروح الكوميسار يغلب يفو ميم فو
D'accord. En fait, on va essayer de faire le nécessaire, faire notre mieux pour vous aider. La Confédération Générale du Travail en Algérie, SIGATA, et la LADDH, la Ligue Algérienne pour la Défense des Droits de l'Homme. Donc. Okay, bonsoir et merci beaucoup de vos efforts. Ce que je voudrais dire, que c'est que cette répression continue. Parce qu'il déroule un truc dictatorial à une année. Donc on aimerait bien qu'il y ait le mot garde jeunesse. On aimerait bien que ce qui se passe vraiment en Algérie soit vu par tout le monde. Parce qu'il y a ce que les gens n'ont pas encore vu. Eux, ils signent les conventions internationales des droits de l'homme, des droits, etc. Mais ce qui se passe sur le terrain, c'est tout à fait le contraire. Donc voilà, à titre d'exemple, la victime qui est devant nous, mais il se dérige parce qu'Alash, il a presque perdu. Alhamdoulilah, salamat. Quand il a été touché dans une partie fragile, il pourrait perdre même sa vie. C'est quoi ça? C'est de la tuerie, c'est de la criminalité. Il y a d'autres moyens d'empêcher les marches, mais c'est à ce point. Et deuxièmement, Walash, il risque de perdre son année scolaire, Walash, Moustakbel Ta, Walash. Quand il sort jusqu'à 4h-5h du matin, Mesh Bachar Khad pour obtenir son baccalauréat, on va de l'yum, Kribe Bleu, ou le lyum, Mazel Nakhaifin, parce que je dis d'abord, Inch'Allah, Yarbi, mais qu'on gère le khair. Et il faillit faire plus. Oh, merci beaucoup. Oh, Inch'Allah, mais il ptaouche fait l'ahkoum. J'espère qu'il viendra le jour où ils partiront. Bel baghita hum ou la belkoua ou la d'okhra. Merci beaucoup.